سارے لوک سوہݨے ہن۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی، رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی، رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ میندی آلے تھال اچ پھل پئی رکھیندی ہئی۔ میندی آلے تھال اچ پھل پئی رکھیندی ہئی۔ میندی آلے تھال اچ پھل پئی رکھیندی ہئی۔ چنی آلے پاند اچ ویل ٻدھی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ ممتاز خان، شعر ہے ایندے وچ۔ بس صحیح۔ جی ماشاءاللہ، اللہ پاک۔ اڑی اوندے پیریں تے چھالے تھئے ودے ہن۔ اڑی اوندے پیریں تے چھالے تھئے ودے ہن۔ اڑی اوندے پیریں تے چھالے تھئے ودے ہن۔ او جیڑھی چیل اچ بوچھݨ ٻدھی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ محبت سے، جیوو شالا، جیوو شالا۔ مہربانی سائیں۔ جھمر آلے پڑ کوں پکا کیتی کھڑی ہئی۔ مہربانی سائیں، جیوو۔ جھمر آلے پڑ کوں پکا کیتی کھڑی ہئی۔ جھمر آلے پڑ کوں پکا کیتی کھڑی ہئی۔ ٻاہروں ݙیکھݨ آلیں دی خیر لڳی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ ایں دفعہ سب دا حال ٻہوں اوکھا۔ ایں دفعہ سب دا حال ٻہوں اوکھا۔ ایں دفعہ سب دا حال ٻہوں اوکھا۔ مونجھ اوندے اکھیں کوں ڈھیر لڳی کھڑی ہئی۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ رات آلے میل اچ سارے لوک سوہݨے ہن۔ او ہک وکھری ڈھیر سجی کھڑی ہئی۔ رات آلے ویل اچ سارے لوک سوہݨے۔ سائیں؟ اچھا۔ اڑی اوندے پیریں تے چھالے تھئے ودے ہن۔ اڑی اوندے پیریں تے چھالے تھئے ودے ہن۔ اڑی اوندے پیریں تے چھالے تھئے ودے۔